السلام علیکم اسی چنکو دیات سیٹی را مشک رنگارے ارتوما مشکاک خوش سوبنا تینا کونڈا تیان پیشتمارے اور شاما مستولدہ تینا کونڈا تیٹی بسورے دا درمیان ٹیو انارا چکر خلکو رے گوازی کرے رے انداوڑا سی وقتس دا ارتوما مشکاک گوازی کریسا اسے بالٹی نسینا ریا انار سر مستر اور کوشش کریر کہ بالٹی نام پال کنین ارا وقتا کی بالٹی نہ لگار تو ارتوما اکتا پال تیٹی تمار داسا ارتوما مشکاک بالٹی نان پیشتم مننگ کے نت دو خلنگے شروع کریر انداف تیٹی اسے مشک سنا نظر بالٹی نہ کنارغات یا تما او کنارغات بالٹی نہ برز خنا تو سوچا کہ دافتیاں پیشم مننگ ممکن افق او مایوس مس اور اندا مایوسی ٹی او پالتے ٹی ڈبینگا کسکک جبکہ رٹمی کو مشک سوچا کہ اوسلا پست مننگ نہ مطلب موت تے او فیصلہ کرے کہ ارا لٹی آخر اس کان کوشش کرو یہ اونا استٹی دا یقین پیدا مس کہ کوشش کرننگا کسرس نہ کسرس ضرور ملنگک دا اوسلا مندنگا مشک بالٹی نٹی ندو خلنگے لیتا او مسلسل کوشش کرسا کرے داور دا پالت دانا مسلسل کوشش نہ وجہ گاڑا مسورک اور دافتے ٹی اسے خصیص جوڑ مس ارا وقتا کی پالتے ٹی خصیص جوڑ مس داسا دا مشک خصیہ لگا اور جم پس خلق بالٹینان پیشتما داور دا مشک مشکل آلاتا تی شکستس دا چونکا کہاوت مختلف وقتا تی مختلف طریقہ تی بیان کرننگانے بلا بلا استیک دا کسے بیان کریں دانا مقصد دا دے کہ ارا وقتا کی انسان امت و کوشستان کارے ملک اور کن بندنگا کسرا کو ملنگ ساکے رہے اگر انسان مشکلات آتے خنسا مایوس مس وہ فیصلہ کرے کہ اچ کننگ کپک توڑ کن ملوکنگا کسرا کم بند مری ساکے رہے اصلر دا کسے امت و اوصلہ کن بیان کرننگی